السلام عليڪم جي ڌرتي جي شام ۾ مان توهان جي هوسٽ ۽ دوست عذرا خان. ڪيئن آهيو؟ سڀ ٺيڪ آهيو؟ اميد ڪيون ٿا ٺيڪ هوندو ۽ هميشه وانگر اڄ به اسان جي اها ئي دعا آهي ته جٿي به هجو خوش هجو، سدائين گلن جا مهڪندا ۽ مسڪرائيندا رهو. پروگرام کي اسٽارٽ ڪري ڇڏيو آهي. جيئن توهان خبر آهي اسان جو پروگرام سومر کان جمعي تائين لائيو پروگرام آهي اسان جو جيڪو آهي 5 کان 6 وڳي تائين، جنهن ۾ لائيو ڪالز به وٺڻ جي اسان ڪوشش ڪندا آهيون. پر لائيو ڪال هميشه جڏهن ڪيو ته پنهنجو جيڪو آهي آواز ٽي وي جو اهو بند ڪري ڪندا ڪيو. بهرحال پروگرام کي اسٽارٽ ڪري ڇڏيو آهي ۽ اڄ به اسان جي اسٽوڊيو ۾ اهڙيون شخصيتون موجود آهن جن سان ڪچهري ڪري ڪجهه نه ڪجهه ناليج ئي ملندي، ڇو جو اسان جي پروگرام ڪرڻ جو مقصد اهو هوندو آهي يا اسان جي ڪوشش اها هوندي آهي اسان اهڙن مهمانن کي گهرايون جنهن مان ڪجهه نه ڪجهه وري اسان کي به سکڻ جي لاء ملي. ڇو جو پروگرام جو مقصد جيڪو ڪو به پروگرام هوندو آهي ان جو مقصد ئي ڪجهه نه ڪجهه ان مان حاصل ڪرڻ هوندو آهي. ته اڄ جيڪي اسان سان ٻه شخصيتون آهن، هڪ جيڪا شخصيت آهي اها جيڪو آهي تمام سٺي آواز جو جيڪو آهي مالڪ آهي، اهي به اسان سان گڏ آهن ۽ انهي کان علاوه جيڪا تمام سٺي هوسٽ آهي ۽ هر ڪنهن جي پسنديده آهي ۽ هر ٽاپڪ تي جنهن ٽاپڪ تي توهان ان کي چئو اهو ان تي مطلب ڳالهائي ويندي آهي ۽ پوري لهندي آهي ۽ کوڙ سارو سٺو ڪم انهن جو ٿيل آهي. انهن کي welcome ڪنداسين. ته سڀ کان پهريان جيڪو آهي اسان سان معشوق علي کوکر صاحب گڏ آهن، انهن کي اسان welcome ڪيون ٿا. السلام عليڪم، ڪيئن آهيو؟ ٺيڪ آهيو؟ دعائون توهان جون، الله جو ڪرم. مان بلڪل ٺيڪ آهيان ۽ توهان جي وڏي مهرباني توهان آيو. انهي کان پوء جيئن مان هوسٽ جي ڳالهه ڪئي ته هوسٽ به جيڪو آهي نه اها اسان جي اها هوسٽ آهي جيڪا هر فن مول آهي. سو بنا دير اسان جيڪو آهي انهن کي welcome ڪيون ٿا. سهڻي پارس اسان سان گڏ آهي، انهن کي welcome ڪيون ٿا. السلام عليڪم. وعليڪم السلام عذرا، ويجهڙ ۾ ته آئي هيس. ها اگين تڏهن چيو مين نه ٻيهر. ڪيئن آهيو؟ ٺيڪ آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان، تون ٻڌاء ٺيڪ آهين؟ خوش مان بلڪل ٺيڪ توهان جي سامهون آهيان ۽ سهڻي پارس کي اسپيشلي thanks ڪنداسين جڏهن به توهان کي گهرائيندا آهيون توهان هليا ايندا آهيو اسان جي سڏ تي. ان ڪري ڌرتي منهنجي ڌرتي منهنجو گهر آ. گهر آ بلڪل ۽ اصل ۾ ڌرتي ڌرتي سڀني جو گهر آ. سڀني جو گهر آ. ڌرتي تي ڪافي اسان جيڪي به تقريبن ميڊيا سان رليٽيڊ ماڻهو آهن ڌرتي تي گهڻو ٽائيم اسان گذاريا. ٻيا چينلز به اسان جا سمجهو لائيڪ پنهنجا ئي آهن اتي به سٺو ٽائيم گذريو پر ڌرتي تي سڀني جو ٽائيم گهڻو ئي گذريو. ها پر مان وري انهي ڪري به ڳالهه ڪندس ڇو ته مونکي جيڪو ميدان مليو نه اهو ڌرتي ٽي وي ڏنو. اڇا. اڳتي وڌڻ جو. صحيح. يا مون ۾ جيڪا اهليت هئي نه اها ڌرتي ٽي وي وارن يا زوهيب زرداري صاحب انهن ڏٺو ته هيء مائي آهي جيڪا هي شيون ڏکيون ڏکيون ڪري سگهي ٿي. ڪري سگهي سو انهن منهنجي اها اهليت سڃاتي ۽ مون کي ميدان ڏنو. واه واه زبردست زبردست اسان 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 چاهينداسين ته وري ڌرتي جي ميدان تي اچو توهان. آڻيو نه اسان ته چاهيون ٿا اسان ته چاهيون ٿا ته آڻيو جلدي سان. ڀائي ٻڌي ڇڏيو اهي معنيٰ چاهين ٿيون بس رڳو توهان جي ڪيو جي دير آ. ڪيو جي دير آ ڪيو جي دير آ. اڇا سهڻي جيڪو آهي هونء ته هاڻي سڀني کي خبر آ کوڙ سارا انٽرويوز توهان جا اخبارن ۾ ٽي وي تي سوشل ميڊيا جو دور آهي توهان هونء سوشل ميڊيا تي آهيو؟ ها بلڪل. پيج آهي توهان جو پنهنجو؟ بلڪل. ها ته ان تي هر ڪوئي هر ڪنهن کي خبر آ ته سهڻي پارس جو ڪهڙو ڪم آ يا ڪهڙي ڪهڙي جڳهه تي جيڪو آهي سهڻي پارس پنهنجو نالو جيڪو آهي ڪمايو آهي. پر هاڻي ريسينٽلي توهان جيڪو آهي مطلب ٻه کان ٽي سال ٿيا آهن هڪڙي ٻارن جي حوالي سان هڪڙي تحريڪ شروع ڪئي ته اها تحريڪ ڪيئن ٿورو اسان کي ان جي باري ۾ ٻڌايو ڪيئن اسٽارٽ ڪيو ڪنهن جو آئيڊيو هيو ڪيئن اها اسٽارٽ ٿي؟ ايڪچولي توهان کي خبر آهي ته حالتون اهڙيون آهن جو ننڍڙا ٻارڙا گم ٿيڻ روز جي ڏينهن جي ڳالهه هر ٻئي ڏينهن پاڻ ٻڌون ٿا ٻارڙا گم ٿيڻ ان تي ڏيڍ سال اڳ لياقت جلباڻي جيڪو چيئرمين آهي اسان جي تحريڪ جو تنظيم جو ننڍڙي تنظيم آهي هڪڙي پر ڪم وڏو آهي ڇو ته ٻار اسان جو ايندڙ وقت آهن معنيٰ ڪم وڏو آهي ۽ اهي گم آهن لياقت جلباڻي انهن اسان سان رابطو ڪيو ته هي هڪڙو ڪم سوچيو آهي ساٿ ڏيندو اسان شروعات ڪئي سين ڏيڍ سال اڳ ۽ ان ۾ اسان کي اسان پابند ڪون ٿياسين مذهبن جي متڀيد کان هٽي ڪري، ٻولين جي متڀيد کان هٽي ڪري، ٻار، ڇو ته ٻار کي خبر ناهي ته مان ڪير آهيان. گل ته گل آ نه. گل ڪهڙو به هجي توهان ان کي ڇا چوندؤ؟ گل ئي چوندؤ نه. ٻار ته ٻار آ. ان کي شروع ڪيوسين ۽ ڏاڍو سٺو فيڊ بيڪ مليو، حد کان وڌيڪ. وڏي ڳالهه اچيومينٽ اها آهي، ٽي ٻار اسان ريڪور ڪرايا آهن. او ماشاءالله زبردست زبردست. اڇا جيئن توهان ڳالهه ڪئي ٽي ٻار توهان ريڪور ڪرايا آهن ته اوور آل جيئن هڪڙو هڪڙي تنظيم هونديون آهن يا جيئن توهان جي تحريڪ هلي پئي هن مهل ته توهان سنڌ تائين محدود آهيو يا سنڌ کان ٻاهر به؟ نه نه اوور پوري پاڪستان پورو پاڪستان اسان جي ان ۾ نظر ۾ آهي ۽ شروعات سنڌ کان ڪئي آهي ۽ هڪڙي هندو ٻارڙي کان شروعات ڪئي پريا ڪماري. اڇا. ته جيئن ماڻهن کي جيڪي اقليتي برادري جيڪا آهي نه انهن کي جيڪو ڊپ آ نه ڇو ته اسان جو ملڪ برابري جي بنياد تي ٺهيو آ صحيح. سڀ برابر آهيون ۽ سڀ انسان آهيون بلڪل. اسلامي جمهوريه پاڪستان ته اها هندو برادري يا اقليتي برادري جيڪا پاڻ کي انسيڪيور سمجهي ٿي انهن کي پڪ ڏيارائڻ لاء اسان پريا ڪماري کي پريا ڪماري کي پراميننٽ رکيوسين. ٻين ٻارڙن لاء ويڙهه اسان جي سڀني لاء آ. سڄي پاڪستان ۾ شروعات هتان کان آهي. شروعات اسان پريا ڪماري کان ڪئي سين. اڇا جڏهن سهڻي اهو ضرور پڇندس جڏهن توهان ان کي بازياب ڪرايو چلو انهن جي مالڪن کي ته اونئن ئي مطلب خوشي هوندي ان ٽائيم توهان جون ڇا فيلنگس هيون فرسٽ ٽائيم ڇو جو توهان اهڙو ڪوئي ڪم ڪيو ۽ معنيٰ توهان جي هٿان اهو به هڪڙي خدمت خلق آ نه ته ڇا فيلنگس هيون؟ قرآن پاڪ ۾ سڀ کان پهرين شيء جيڪا آهي نه يا پهريون احساس اهو انسانيت جو آ يا سبق يا درس چئو اهو انسانيت جو آ. جڏهن اسان ٽي ٻار رڪور پريا ڪماري اڃا ته رڪور نه ٿي آ ڪوشش ۾ آهيون سنڌ حڪومت آڏو به عرض رکيو آهي ته اسان جي سپورٽ ڪن ساٿ ڏين ٻارڙي کي ڳولڻ ۾ پر هو جڏهن ٻارڙا اسان رڪور ڪراياسين نه ۽ جنهن ڏينهن پهريون ٻار اسان رڪور ڪرايو ۽ اسان کي پوليس وارن فون ڪئي ته هي ٻارڙو مليو آ اچي مائٽ سڃاڻپ ڪرايو ان وقت احساس بلڪل ائين هئا ڄڻ منهنجو ٻچو گم ٿيو منهنجو ٻچو مليو آ ۽ مان نچڻ شروع ٿي ويس ٿاڻي ۾. واه واه. ٿاڻي ۾ اٿي معنيٰ مان ائين جيئن رڙيون ڪونه ڪبيون آهن ڪنهن خوشي جي اظهار مان ائين هن جي ماء ته روئي پئي سڏڪن ۾ ظاهر آهي چئن سالن کان هن جو ٻارڙو گم هيو. گهڻن سالن جو هيو؟ اهو اٺن سالن جو ٻارڙو. اڇا چار سال جو ته گم ٿيو چار سال کان پوء مليو. چار معنيٰ گهڻن سالن جو ٿيو پوء وڃي ٺيڪ آ ته هن جي ماء ته روئي پئي پر مان خوشي ۾ معنيٰ اچيومينٽ سمجهان پئي ڀلي هڪڙو ئي ٻار پوء وري ٻيو ٻار رڪور ڪرايوسين ملير کان. اڇا. پوء وري ٽيون ٽين ٻارڙي اها ته بلڪل ننڍڙي ٽن سالن جي ٻارڙي پنهنجي ئي چاچي کنئي اها رڪور ڪرائيسين معنيٰ ائين سمجهه ڏيڍ سال ۾ اسان جي لاء پريا ڪماري تائين نه پڄي سگهيا آهيون جنهن کان اسان تحريڪ شروع ڪئي سين پر هي به وڏي وڏو ڪم آهي هڪڙو ڪنهن ماء جي هنج ۾ هن جو ٻار آڻي واپس رکڻ. بلڪل اڇا جيئن ڏسو اسان هميشه ٻڌوسين ته ٻار اهي جيڪي آهن چوري ٿي ٿا وڃن يا ٻار ڪڊنيپ ٿيا ٿين هميشه اهو ٻڌوسين ماڻهو کڻي ٿا پر توهان جيڪو آهي نه ان ان مقصد تائين پڳو ته هنن جو مقصد ڇا آهي ٻارن کي اغوا ڇو ٿا ڪن معنيٰ ٻئي هڪڙي ٻار کي اغوا ڪري پاڻ وٽ رکڻ مقصد ڇا آهي؟ مقصد هڪڙو ته ڀونگ آهي ٺيڪ آ اڳي اهو تصور هيو هاڻي به آهي ڀونگ وٺڻ وارو هاڻي به آهي پر هاڻي گهڻو جيڪو آهي نه اهو مافيائون آهن اهي ٻار سيل ٿين ٿا انهن کي ٻاهرين ملڪن ڏانهن موڪليو وڃي وڏا وڏا هاء پروفائيل ڪيس به توهان ٻڌا هوندا نالا مان ڪون کڻندس جن کي پڻ اريسٽ ڪيو ويو ان حوالي سان ئي ته هو ٻار اسمگل ڪندا هيا وڏا وڏا ادارا به اچن ٿا مان نالا ڪنهن جا به ڪون کڻندس پر اوور آل هڪڙي ڳالهه ٿي ٻڌايان انهن جو ڪم رڳو اهو هيو ته اهي ٻار اسان کي وڪڻڻا آهن پوء ڊالرس ۾ بلينس ۾ ملينس ۾ ٽرلينس ۾ اهي ٻار سيل ٿيندا هيا هنن جو هاڻي جيڪو مقصد آهي نه هڪڙو ڪاروبار آهي واپار آهي. بلڪل ۽ تمام سٺي هڪڙي توهان جي تحريڪ آهي اها هلي پئي ۽ دعاگو آهيون ته اڃا توهان ان کي وڌايو ۽ ائين جيئن توهان چيو ته نه پوري سنڌ ۾ پر اسان پوري پاڪستان ليول تي ڪوشش ڪيون ٿا ته جٿي جٿي توهان جي ڪوشش جيڪا آهي اها ڪامياب ٿي سگهي ته سٺي ڳالهه آهي تمام اڇا جيڪو آهي معشوق صاحب به اسان سان گڏ آهن انهن سان به جيڪو آهي ڳالهه ٻولهه ڪنداسين اڇا توهان کي ڪيئن لڳو هنن جي تحريڪ جي حوالي سان ئي مان پڇندس. تمام بهترين ڪم آهي هنن جو تمام بهترين ڪم آهي پر ادي جيڪا ڳالهه ڪئي ته مان ڪجهه نالا نه ٿي کڻي سگهان جيڪي ان ۾ انوالو به آهن ۽ نالا به نه ٿي کڻي سگهان اهو ڏکيو لڳو جيڪڏهن اسان اها ڳالهه ڪليئر ڪنداسين ته اڳيون ماڻهو کي به نه ان جو ڪارڻ به آهي ان جو ڪارڻ اهو آهي ته اسان ڇو پنهنجي ويريء کي وارن ڪيون نه هڪڙو. معنيٰ جيڪڏهن اسان نالا ٿا کڻون ته هو ڇا چئبو آهي ته خبردار ٿي ويندا. هو خبردار ٿي ويندا. اسان ته ڪم پيا ڪيون نه اسٽل ڪم پيا ڪيون. هو خبردار ٿي ويندا نه. ڪم اسان ڪيون پيا پر پوء هو طريقيڪار مٽائي انهن جي ڇڏيندا. چهري تان اسان هڪڙو پردو ته لاهيون ته جيڪڏهن هو ٻيو ڪو نقاب پائي جيڪڏهن ٻيو ڪم شروع ٿا ڪن ته ماڻهن جي ذهن ۾ ٿو هجي ته اهو ئي ماڻهو آهي جيڪو هي ڪم به ڪندو هيو. ها بلڪل پر ان لاء اسان هڪڙو وقت سوچيو آهي ان وقت تي اسان انهن کي پڌرو ڪنداسين. ۽ ضرور انشاء الله. اڇا معنيٰ توهان ائين ٿا چوڻ چاهيو ته جنهن کان به ٻار اگر بازياب ٿئي ته ان جو نالو ٻڌايو وڃي ته ڪٿان ٿيو يا ٻار سان ٻار ڪهڙي مقصد جي لاء اغوا ٿيو ته اهو ئي ته هنن ته اهو ته ٻڌايو ته هاڻي ڪهڙي مقصد جي لاء هو ڪن ٿا اغوا ڇو جو آئي ڏينهن اسان ٻڌون ٿا ڪنهن شهر مان ڪنهن پاڙي مان ڪنهن ان مان ٻار جيڪي آهن اهي اغوا ڪيا ٿا وڃن هاسپيٽلس مان به ٻار اغوا ٿي ٿا وڃن جيئن ٽن سالن جو چيو ته ٽن سالن جو ٻار ڪيترڙو آهي سو اهو انهن جو ظاهري ڳالهه مين مقصد اهو ئي هوندو سو بهرحال بريڪ جو ٽائيم ٿيو آهي ته بريڪ کان پوء واپس اينداسين ۽ پوء اچي جيڪو آهي معشوق ڀاء کان جيڪو آهي نه خوبصورت ڪلام ٻڌنداسين وٺون ٿا بريڪ. هڪ دفعو ٻيهر توهان سڀني کي ڀليڪار ڪيون ٿا ۽ سهڻي اسان سان گڏ آ، معشوق ڀاڀي اسان سان گڏ آ. اڇا ڪچهري اسان جي هلندي رهندي ۽ هلي به پئي پر جيڪو آهي هاڻي جيئن ئي آيا آهيون ته هڪڙو خوبصورت ڪلام ٻڌنداسين. پڇنداسين پهريان ته ڇا ٻڌائيندا اسان کي؟ جي ڇا ٻڌائيندو اسان کي معشوق صاحب؟ ادي مان جيڪو هي ماحول هلي پيو جنگ جو انڊيا سان ان جي لاء هڪڙو گيت لکيو هيو مون. اڇا اڇا لکيو به توهان ئي آ؟ ڪمپوزيشن به منهنجي آهي اردو ۾ آهي اهو سڀني پنهنجي وطن عزيز جا جيڪي به آهن ٺيڪ آ هاڻ انهن ڏانهن ڪندس. اي پاڪ وطن ڪي رکوالو تم شاد رهو آباد رهو اي پاڪ وطن ڪي رکوالو تم شاد رهو آباد رهو تم سي هي وطن ۾ خوشيان تم شاد رهو آباد رهو اي پاڪ وطن ڪي رکوالو اي پاڪ وطن ڪي شاهينو تمهين ساري دنيا جانتي هي دشمن ڪو ڍونڍ ڪي مارتي هو انڊيا ڪي فوج ڀي جانتي هي للڪارا هي ان شيرون ڪو ڀاڳو مودي جو ڀاڳ سڪو اي پاڪ وطن ڪي رکوالو. ڀاڳ سگهو ته ڀاڳ سگهو ڀڄي ته ويا ويچارا آخر ۾ ڀڄي ئي ويا سو بهرحال هونء مان اهو ضرور چوڻ چاهيندس هاڻي ته ماحول ئي ختم ٿي ويو پر عوام جيڪو آهي عام عوام جيئن اسان سڀ آهيون اهو ڪوئي به نه پيو چاهي نه هن طرف يا هن طرف ته ڪوئي جنگ ٿئي يا ڪير ڪجهه نقصان ٿئي بهرحال الله سائين گهڻي نقصان کان جيڪو آهي وري به بچائي ڇڏيو ٻنهي کي ٻنهي کي سڀ هو ڇا چوندا آهن؟ ٿڌڪار ٿي وئي. ٿڌڪار ٿي وئي. ٺاپر ٿي وئي. ٺاپر ٿي وئي. ها ٺاپر ٿي وئي سنڌي ۾ ائين ئي چوندا آهن. اڇا سهڻي هونء جيڪو آهي توهان کوڙ ساري ظاهري ڳالهه آهي هيئن جيئن ادارو ٿيندو آهي کوڙ سارا اسان جا اهڙا ادارا آهن جن ۾ توهان ڪم به ڪيو آهي مختلف ۽ مختلف پروگرام به ڪيا اٿو کوڙ سارا پروگرام ايترا توهان پروگرام ڪيا شايد توهان کي هاڻي ياد نه هوندو ته ڪيترا پروگرام ڪيا آهن سو معنيٰ توهان کي پاڻ ڪٿي معنيٰ هڪڙو هوندو آهي نه مان هن شيء ۾ وڏي مطمئن ٿيس ۽ مون کي لڳو ته ها جيڪو منهنجو ايم هو اهو مون کي حاصل ٿيو ته زندگي ۾ سهڻي جو جيڪو ايم هو اهو ان کي حاصل ٿي ويو آهي يا اڃا ان جي پويان آ. عذرا اڃ ته سدائين رهندي آ. صحيح. ۽ اڃ رهڻ به گهرجي. ڇو ته جڏهن اسان کي ڪنهن به شيء جي، ڪنهن به ڪم جي يا پاڻيء جي اڃ جيستائين رهندي آهي تيستائين پاڻيء جو قدر به ته هوندو آهي نه ته اڃ رهڻ گهرجي ۽ اڃ رهندي آهي جيئن فنڪار آهي ڪڏهن به ڪونه چوندو ته مان مطمئن آهيان. مون کي جيڪو سڀني کان وڌيڪ سٺو لڳو مون شروعات ريڊيو پاڪستان حيدرآباد کان ڪئي ميزبانيء جي سائڻ تنوير جوڻيجو هڪڙو وڏو نالو آهي اسان جي ڌرتيء جو انهن سان گڏ سو ميزباني ۾ مون کي سٺو لڳندو آ ڪمفرٽ لڳندو آ مزو ايندو آ ماڻهن سان ڪچهري ڪندي ۽ انهن کان حال احوال وٺندي ڏيو خبر زندگي ڪيئن پئي گذري سو باقي اچيومينٽ گول مون پنهنجو ڪون ٺاهيو آ. اڇا نه. اهو ڀلا ڇو؟ ان جو ڪارڻ اهو آ ته ايندڙ گهڙيء جي سڀاڻي جي جيڪو ماڻهو پلاننگس ڪندا آهن نه اسان کي ايندڙ ساهه جي خبر ڪونهي. خبر ئي ناهي ها. ٿي سگهي ٿو ته هي تون مان جيڪو ڳالهايون پيا نه پاڻ ٽيئي ڳالهايون پيا نه I think منهنجو بليو آ منهنجي پڪ آهي ته اها زندگي آ. ها. جيڪو پاڻ هن وقت ڳالهايون پيا ان کان پوء ڇا ٿيندو ڪا خبر ڪا گهڙي جي خبر ڪانهي سو ڇا اڳتي جي پلاننگ ڪيون. صحيح اهو به سٺو آ ۽ حقيقت ۾ ماڻهو حقيقت پسند هجي ته ئي سٺو آ توهان مطلب ڪيئن آهيو معني هونء ته هڪڙو هڪڙا سنگر جيڪي آهن انهن جي ته جيڪا اسان اسڪرين تي ڏسندا آهيون ته ڀئي ٺيڪ آ هي سنگر آهي ۽ ائين پر توهان جي جيڪا فيلڊ آهي ان ۾ وري ڪهڙيون ڪهڙيون شين جو توهان خيال رکندا آهيو اسپيشلي جيئن توهان جي هن سنگرس جي باري ۾ چيو ويندو آهي ته ڀئي اهي کائڻ پيئڻ جي حساب سان کوڙ سارو خيال رکندا آهن رياض جو به کوڙ سارو خيال رکيو ويندو آهي ته ڇا هڪڙو سنگر جڏهن سنگر ٿي ٿو وڃي جي توهان آهيو کوڙ سارا توهان جا ڪلام مشهور آهن ته ڇا پوء انهن شين جي ضرورت نٿي پئي رياضت جي به يا کائڻ پيئڻ ۾ رياضت جي ضرورت پوي ٿي پوي ٿي اهو ڀلا ڇو؟ ريگيولر ان جي ڪري جو هي گلي جا جيڪي ڪارڊس آهن اهي پوء ختم ٿي ويندا جيڪڏهن رياض نه ڪنداسين اسان ته. اڇا مطلب آواز تي اثر پوندو. اثر پوندو. هينئر مون کي اڳئين مهيني جي چوٿين تاريخ تي اٽيڪ ٿيو هو هاڻي اينجيوگرافي ڪرائي آهي مون تازي. اڇا. ته ان جي ڪري ٿورو رياض نه ڪيو آهي ته گلو ٿورو ان جي ڪري ٿڪل ٿڪل ائين محسوس ٿئي پيو. فرسٽ پروگرام آهي. ادا حزب الله ياد ڪيو چيائين ادا طبيعت صحيح آهي ته اچو. ان الله ڪري سائين حاضر توهان کي صحت ٿياسين. ڏيندو زندگي ڏيندو. اسان جي دعا توهان سان گڏ آهي. سو توهان کي آهي ڇا هارٽ جو پرابلم رهيو آهي جي ڪڏهن جي پهريان؟ فرسٽ ٽائيم ئي ٿيو مون فرسٽ کي. ٽائيم ئي ٿيو ها. اچانڪ؟ ها. الله پناهه ڏي. مرض اوچتو ئي ٿيندا آهن. اوچتو ۽ اڇا اگر هن ڳالهه ڪئي اها معنيٰ ٿي ته پل جي خبر ڪونهي ڪا انسان کي اڃا هنن چيو ته مون کي ڪڏهن رهيو ناهي اهڙو ڪجهه به نه. ڪنهن به ڳالهه جي خبر نه هوندي آهي. خبر ناهي واقعي ۾ ئي. پر ان لاء ضروري هوندو آهي نه جيڪڏهن اسان جو لائف اسٽائل هيلدي آهي نه کاڌي پيتي ۾ خيال ڪيون ڇا آهي جو پنهنجي سڀني کي خبر هوندي آهي ته مون کي ڪهڙي شيء الرجي ڪري ٿي ڪهڙي شيء مون کي مسئلو ڪري ٿي هر ماڻهو کي خبر هوندي آهي پنهنجي اها ٻي ڳالهه آهي ته نڪ جي پڪائي ڪري ٻڌائيندو ڪونهي پر خبر هوندي آهي خبر هوندي آهي خبر ته ماڻهو پاڻ ئي خيال ڪري. اڇا سهڻي جيئن هوسٽنگ جي اسان ڳالهه ڪئي ته توهان چيو ته معنيٰ هوسٽنگ ڪرڻ ۾ مون کي مزو ايندو آهي ائين ماڻهن سان ڪچهري حال احوال هيڏانهن هوڏانهن ۽ پاڻ به توهان ماشاء الله جيڪو آهي هر فن مولا هوسٽ آهيو هونء توهان جي پنهنجي ڪهڙي پسند آهي هوسٽنگ ۾ ته ڪير پسند آهي ڪنهن کي ٻڌندا آهيو ڪنهن کي ڏسندا آهيو؟ معين اختر، بشريٰ انصاري، انور مقصود صحيح. ۽ انهن جو اسان وٽ جيڪي سنڌي ۾ جيڪي وري ساٿي آهن مهتاب اڪبر راشدي منهنجي رول ماڊل رهي آهي. اڇا. ۽ ننڍپڻ ۾ مان تصور ڪندي هيس ۽ بابا وارن کي چوندي هيس مون کي آنٽي مهتاب جهڙو ٿيڻو آهي ڇو ته اسان جا گهر وارا واسطا به هوندا هئا نه. اڇا. مون کي آنٽي مهتاب جهڙي ميزباني ڪرڻي آهي. جيئن هو ڪندي، وڏن وڏن ماڻهن سان ڪيئن ويهبو آ، ڪيئن ملبو آ ۽ اکيون ملائي ڪيئن ڳالهائبو آ. اڇا ميزبان جي باڊي لينگويج ڪهڙي هجڻ گهرجي. اهو سڀ مان انهن کي ڏٺو، انهن کي مان ان جا پروگرام ڏسندي هيس، پوء مان هيئن چوندي هيس، مان هڪڙي ڏينهن آنٽي مهتاب جيان ضرور هوسٽ ٿيندس. ائين ئي وڏن وڏن ماڻهن سان مان هيئن ڳالهائيندس. پوء منهنجو شوق پورو ٿيو آ. ٿئي پيو هلي پيو هلي پيو. اڇا ته جيئن توهان چيو ته مان مهتاب صاحبه لاء ته مان انهن کي ڏسي ڪري معنيٰ ٿيندي هيم ته مان ائين ڪندم. ڪجهه اهڙيون شيون پاڻ ۾ اڊاپٽ ڪيئي؟ ها بلڪل. ڇو ته هنن جو جيڪو چوڻ هوندو هيو منهنجي منهنجي انٽرويوز ۾ به اچي چڪي آ مان هنن کان انٽرويو ڪري چڪي آهيان. اها منهنجي لاء فخر جي ڳالهه آ. سو اها به آنر جي ڳالهه آهي منهنجي لاء جو هنن منهنجي ئي پروگرام ۾ سڌيء ريت چيو ته مون کي فخر آهي ته تون معنيٰ واقعي جيڪو سوچيو تو اهو ڪيو ته معنيٰ مهتاب راشدي سان يا مصطفيٰ قريشي صاحب سان اهڙين شخصيتن سان ويهي ڪري ڳالهائڻ بلڪل اها به ان لاء کپي ٿو سولي ڳالهه ڪونهي سهڻي کي ته تو گهرائي ورتو تنهنجي دوست آ سٺي ڪچهري ٿي ويندي پر مصطفيٰ قريشي صاحب کي گهرائي ڪچهري ڪر ته خبر پئي. اهو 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 معنيٰ هڪڙي ڳالهه ٿي ڪيان ميزباني جي ته هڪڙو ميزبان لاء وڏو ٽاسڪ هوندو آهي ته توهان ڪنهن وڏي شخصيت سان ويٺا آهيو هاڻي ان سان توهان ڪيئن ڳالهائڻو آهي سڀ شيون نظر ۾ رکڻيون آهن ادب احترام ٻولي سندس عمر سندس ڪم سندس تجربو تڏهن وڃي توهان کي خبر پوندي آهي ته هاڻي منهنجي باڊي لينگويج ڪيئن هجڻ گهرجي پاڻ ته معنيٰ ساهيڙيون آهيون سرتيون آهيون نه شايد اسان ته فرينڊس به آهيون ته ان حساب سان به پر واقعي ۾ صحيح آهي ته هڪ هوسٽ جي لاء معنيٰ ان اوڙي شخصيتن سان ڳالهائڻ اتي خبر پوندي آهي ته هوسٽ اتي خبر پوندي آهي. اڇا توهان کان پڇندس معشوق ڀاء ته هاڻي ريسينٽلي اچڻ واري آهي عيد عيد ۾ باقي اچي ڏينهن بچا آهن ان لاء ڪو نيو ڪلام ڪا تياري ان لاء هڪڙو گيت ڪيو آهي اڇا ڪيو ووڪل انهن جو رهيل آهي ٽريڪ انهن جا تيار آهن باقي ٿورو گلو سيٽ ٿئي بس سڀاڻي ٻئي ڏينهن انشاء الله پوء ڪنداسين رڪارڊ. اڇا هاڻي رڪارڊنگ هاڻي ڪندؤ؟ ها ها. اڇا هڪڙو جيئن توهان ڪلام هاڻي عيد جي حساب سان نيو اهو توهان رڪارڊ ڪرايو پيا هڪڙو ڪلام رڪارڊ ڪرائڻ ۾ مطلب يا پورو پراپر ٺهڻ ۾ ڪيترو ٽائيم درڪار هوندو آهي؟ سٺي نموني جيڪڏهن ماڻهو ان ۾ ڪم ڪرائي ته تقريبن هفتو لڳي ٿو وڃي هڪڙي گيت ۾. هڪڙي گيت ۾ آڊيو يا ويڊيو؟ ان ۾ آڊيو جي لاء پهريان توهان کي ڊمي ڏيڻي ٿي پوي پوء وري. ان کان پوء ان تي وري رڌم ٿو ٿئي ان کان پوء وري جيڪي انسٽرومينٽ وڄن ٿا الڳ الڳ اچن ٿا اهي انهن جو ٽائمنگ الڳ الڳ آهي گٽار وارو آهي ته ان کان ٽائيم وٺڻو پوي ٿو وائلن واري لاء ٽائيم وٺڻو پوي ٿو پوء ان جي ڪري دير ٿورو معنيٰ ليٽ ٿي مڪسنگ ۾ به هڪڙو اڌ ڏينهن لڳي ويندو آهي. اڇا جڏهن توهان جو ڪو به ڪلام نيو ڪلام ايندو آهي ۽ ٺهي ڪري تيار ٿيندو آهي ٻڌندا آهيو پنهنجو ته پهريان ٻڌندا آهيو ته مطلب ان ۾ مان ڪا غلطي ته نه ڪئي آهي يا ڪجهه اهڙو تلفظ ۾ يا ڪيئن؟ او جنهن مهل اسان ووڪل ڪندا آهيون ته اوڏي مهل ئي پاڻ کي خيال ڪرڻو پوندو آهي تلفظ جو. اڇا. ها ته مون کان غلطي نه ٿي وڃي. صحيح. هاڻي ائين آهي جو مان پيشي جي لحاظ کان ٽيچر به آهيان. اڇا. ته ان حساب سان ڪجهه خبر ٿوري گهڻي آهي. آهي. پوء جيڪو گيت لکيل هوندو آهي ڪنهن ۾ ٿورو تلفظ جو هوندو آهي مسئلو ته ٻڌائيندا آهيون شاعر کي يا ڪٿي اسان ۾ مسئلو هوندو آهي ته شاعر اسان سان گڏ هوندا آهن جيڪي سٺا شاعر آهن سڀئي ٻڌائيندا آهن سائين هن کي جيڪڏهن هيئن ڪري چئبو ته واهه ٺيڪ آهي. وڌيڪ صحيح لڳندو. ها ڇو جو علائقي جي حساب سان به اسان جي لينگويج کي ٿورو ڳالهايو ويندو آهي جيئن ٿر ۾ جيڪي اها ئي ساڳي سنڌي ٿوري چينج ڳالهائي ويندي آهي اسان جي اتر ۾ چينج ڳالهائي ويندي آهي. نه پر ان جو هڪڙو ڪارڻ آهي نه ته هر 70 ڪلوميٽر کان پوء اسان جا لهجا مٽ ٻولي سنڌي آهي اسان جا لهجا مٽجي ٿا وڃن. جيئن مان آئون اهڙي حساب سان اهي ها مڇي مشي آهي مثالي ڳالهه ته اهي لهجا مٽجي ويندا آهن. اڇا رستي کي ڪافي ماڻهو گس سڏيندا آهن. دڳ به چوندا آهن. دڳ چوندا آهن گس چوندا آهن اهو ٿورو آهي. اهي شيون پوء اتان جو جيڪو شاعر هوندو آهي اهو چوندو سائين هي لفظ هن ۾ جيڪڏهن اهو چئجي ته بهتر آهي ها. اڇا جيئن شاعري جي توهان ڳالهه ڪئي ته توهان شاعري ڪئي به آهي ۽ اهو توهان هاڻي اسان کي انترو ٻڌايو به ٿوري دير پهريان جيڪو آهي هونء توهان شاعري ڪندا آهيو؟ شاعري ڪافي ٽائيم اڳ ۾ ڪندا هياسين هاڻي اهو آهي جو ايمرجنسي ۾ ڪو گيت لکڻو آهي مثالي ڳالهه ته اهو لکي ويندا آهيون. لکي ويندا آهيو ها واه واه توهان پنهنجي شاعري پاڻ ڪري ڪري ڳايو آهي؟ ها پنهنجي نالي سان نه ڳائي آهي پر ڳائي ضرور آهي. اڇا هاڻي چوندا ته سنگر به پاڻ آهي شاعر به پاڻ آهي. ته اهو ته وڌيڪ سٺي ڳالهه آهي نه ڪهڙي خراب ڳالهه آهي. ڪافي مان سنگرس کي اهو ٻڌو آهي چوندا آهن اسان شاعري ڪندا آهيون نالو ڪنهن ٻئي جو اهو ڇو ڀلا؟ ائين ڇو ها. هاڻي مثالي ڳالهه منهنجو هڪڙو دوست آهي اهو چوندو يار ڪٿي ڪيڏي مهل ڪو موقعو ملئي ته منهنجو نالو وٺجانء پوء موقعو ملئي ته موقعو ملئي ته پوء ان ۾ ڪنهن ٻئي شاعر جي شاعري اسان نٿا کڻي سگهون. مان پاڻ شاعر آهيان ان ڪري مان پاڻ لکي اڃا ان جي نالي سان نالو چئي سگهون ٿا اهو ڪري سگهون ٿا. پر ائين ڇو؟ ائين ٿيڻ ته نه گهرجي. ٻڌو ڏسو شاعرن کي به ته ماڻهو گهرائيندا آهن نه معنيٰ شاعر جيڪي هوندا آهن انٽرويوز ٿيندا آهن انهن جا اخبار ۾ يا ٽي وي تي پوء ان کي ڪوئي گهرائي ٻيو شعر چوي پوء ڇا ڪندو؟ پوء اهو مري پوندو به. جٺ ٿي ويندس ڏاڍي. ها اهو ئي نه ته معنيٰ هي ته هو هڪڙي فلم به ٺهيل آهي نه ته ان ۾ شاعر هڪڙو هوندو آهي نالو ٻيو هوندو آهي جڏهن هو سامهون ايندو آهي ته ان کي خبر ئي نه هوندي آهي اڳلو اهو شاعري پيو ٻڌائيندو هو چوندو ياد ته هن کي آهي سو بهرحال ڪال آهي ڪال وٺنداسين ڏسون ٿا ڪير آهي هلو اسلام عليڪم او او ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي آهي سو بهرحال جنهن به ڪال ڪئي برائي مهرباني ٻيهر ڪال ڪيو ۽ جيڪو آهي نمبر اسان جو اسڪرين تي اچي رهيو آهي پر ڪال ڪرڻ کان پهريان هميشه اهو چوندي آهيان ته ٽي وي جو واليوم جيڪو آهي بند ڪري ڇڏيندا ڪيو ٽي وي جو واليوم يا آواز جيڪو آهي کولي ڪري ڳالهائيندؤ ته پوء ڳالهه ٻولهه ناهي ٿي سگهندي پوء فون ائين ئي ٿيندي آهي ڪٽجي ويندي آهي. رپيٽ ۾ ڏسي سگهن ٿا نه. ها اڇا ماڻهن کي اهو هوندو آهي نه مان پنهنجو آواز ٻڌان. ها ها ڏاڍو مان مان به اهو ئي چوندي آهيان پنهنجي پروگرامن ۾ ته توهان رپيٽ ۾ ڏسجو. رپيٽ ۾ يا ڪنهن کي اڄ ڪلهه ته اهو آهي ڀئي موبائل پاڻ وري ڪنهن ڪنڊ تي ڳالهايو موبائل ڪنهن کي ڏيو اهو پنهنجو آواز به ٻڌڻو آهي. ها ڪلپ پر انهن کي آواز ٻڌڻو آهي ته اسان ڪيئن ٿا ڳالهايون ڪيئن ٿا ڳالهايون. سو اڇا اهو به هڪڙي انهن جي محبت هوندي آهي يار. ايڪسائٽمينٽ هوندي آهي هڪڙي سٺو لڳندو آهي ته هڪڙي پروگرام ۾ فون پيا ڪيون لاڳيتو وري جڏهن اسان نمبر ملايا اسان به ڪندا هئاسين ائين ٺيڪ آهي اسان به پنهنجي ڳالهه به ڪندس اسان به ڪندا هئاسين ائين مختلف چينلز تي فون ڪندا هئاسين هڪ هڻي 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 وڃي لڳندو پوء سوال وسري ويندو هو ڇو اڇا ماڻهو ڪنفيوز ٿي ويندا آهن خوشي ۾ به خوشي ۾ ڇا پڇڻو عذرا ٺيڪ آهين ها ٺيڪ آ عذرا پڇي پئي مون کان جي چئو ڇا چوندو پروگرام ڏسو پيا توهان ٺيڪ آهيو عذرا ائين به ڪندا آهن ماڻهو اسان به ائين ڪندا هئاسين. صحيح ڳالهه آهي ائين ٿيندو رهندو آهي اڇا سهڻي وري ٿورو توهان جي ان تي اچي وينداسين ڇو جو توهان هڪڙو الائي مون کي پرسنلي معنيٰ مون کي خوشي ٿي ته هونء ته تنهنجو ڪم سٺو آهي الاهي ۽ ته رپورٽر به تون تمام سٺو ڪم ڪيو آهي جرنلسٽ سٺو ڪم ڪيو آهي هوسٽ ته سٺي آهين ئي آهين پر مطلب جيڪو هي هاڻي تحريڪ هلي پئي ان ۾ توهان ڪم ٿا ڪيو ڏاڍو سٺو ته هاڻي وري ڪوئي ريسينٽلي ڪوئي اهڙو ڪيس آهي جنهن تي توهان جي جاکوڙ هلي ٿي ها بلڪل هينئر ته توهان کي پتو پيو هجي ته هتي آهي ڪئي. نه هينئر هينئر وڏو ڪيس آهي هڪڙو هاء پروفائل ڪيس چئي سگهون ٿا هڪڙي ٻارڙي آهي ڇو ته اڄڪلهه ريپ ڪيسز به وڌي ويا آهن ۽ اهو ڏاڍو معنيٰ لڱ ڪانڊارجي ٿا وڃن جڏهن سوچون ٿا ته اسان جي ٻچڙن سان هيئن ٿو ٿئي ۽ هو ته وحشي حيوان آهن جن کي جن جو ڪو دين ڌرم ڪونهي ان ٻارڙي اها ٻارڙي 13 ورهين جي آ 70 ورهين جي ماڻهوء هن هن سان اها زيادتي ڏاڍائي ڪئي آهي ان جي ان جي پويان لڳا پيا آهيون. ۽ هينئر ائين سمجهو ته سوڀ ئي هوندي اسان جي، اسان وڃي پهتا آهيون. وڃي پهتا آهيون بس ٿوريون شيون آهن ۽ ڳڻتيء سان اها ڳالهه چوڻي هوء پريگننٽ به ٿي چڪي آهي ٻارڙي. هوء پاڻ ٻارڙي آهي. پر اڄڪلهه ڇو ته کاڌا پيتا سٺا آهن نه ته ٻارڙيون وڏي ٿي وڃن ٿيون جلدي. هيلدي کاڌا کائن ٿيون سٺا کاڌا ته جلدي هيلدي ٿي ٿيون وڃن. هوء پاڻ ٻارڙي آهي. هن کي خبر ئي ڪانهي ڪا. هوء ته معنيٰ ڪلهه اسان هائي ڪورٽ ۾ هئاسين ته هن ائين پئي چيو جلدي ڪرايو هي سڄو مسئلا ختم ڪرايو ته مان پارلر کوليان. هن کي معنيٰ خبر ئي معصوم کي اها خبر ناهي ته مون سان ويڌن ڪيڏي ٿي آهي. صحيح. سو هاڻي ماڻهو تي وڃي پهتا آهيون. بس ڪجهه ڏينهن بس پوء ٻڌائينداسين اسان. انشاء الله انشاء الله فتح ٿيندي بلڪل. ۽ مطلب اڇا ها هڪڙي ڳالهه جيئن هنن چيو ته نالا چلو نالا نٿا کڻي سگهون پر مان اهو چوندي آهيان اهڙن ماڻهن کي اهڙي سزا به ته ڏني وڃي نه جيئن اڳلو خوف ڪري ته يار هن کي اهڙي سزا ملي ته مون کي به ملي سگهي ٿي اسان وٽ ٿورو اهو معنيٰ آهي ته سزا ڪونه ٿي ملي اسان نه ٻڌو آهي نه ڪڏهن ته ڪنهن کي ڪارڻ اهڙي سزا ڪارڻ به ته آهي نه عذرا توهان کي به خبر آهي ۽ معشوق ڀاء کي به خبر آهي ته جتي پئسو سوايو اچي ويندو آهي اتي اهو وات به بند ڪرائي اها چوان ٿي ڇڏيندو نه آهي. اسان جو اسان وٽ اهي شيون الائي ڪڏهن ختم پوء ٿينديون اهي ڪم ته ختم نه ڪنهن کي ٿيندا ها اهي وارداتون بلڪل ختم نه ٿينديون جيستائين اسان انهن کي جيئن افغانستان ۾ انهن کي يا ڪيئن ٻاهر يا سعودي عرب ۾ چوڪ وچ چوڪ تي چوراهي تي انهن جون منڍيون ڪپين ٿا انهن کي چور ڪو آهي ان جو هٿ تڏهن ته ڪٽين ٿا اهو ته هاڻي ته تڏهن اتي ڪجهه ٿئي ئي نه ٿو سامان اهڙو پيو ڊڄن آهي ٿا ماڻهو. ڊڄن ٿا نه پر اهڙو ٽرينڊ به سيٽ ٿيندو هڪڙي ڏينهن ضرور ٿيندو ڇو جو چوندا آهن نه ته معنيٰ رڙيون واڪا ڪرڻ ضروري آهي غلط ۽ ڳالهه اهي جي ئي لاء ماڻهو آواز آهن اٿارڻ. جيڪي هتي ائين کلي عام ائين جيئن توهان ها. انهن جو نالو کنيو ته انهن جو ڪو دين ڌرم ناهي واقعي ۾ اهي ئي ماڻهو وري اتي ايڏا سڌا هوندا اٿو باقاعده. جيئن معنيٰ ڇا چوندا آهن اک ۾ وري هنن ۾ ها. سو اهڙا ماڻهو اسان وٽ به ائين ٿيڻ کپي حقيقت ۾ هڪ دفعو سرعام ڪندا نه ته پوء هر ڪنهن کي خوف ٿيندو. بلڪل بلڪل باقي اسان وٽ ۽ معنيٰ اها آهي ڪو ذميواري بيسيڪلي پاڻ سدائين ڳالهه ڪندا آهيون ته رياست جي آهي رياست جي ٺيڪ بلڪل آهي انهن ۽ جي رياست ڪوشش ڪري نه جيڪڏهن ته انهن سڀني کي ٻنجو اچي سگهي ٿو. رياست پاڻ ته عام ماڻهو آهيون نه پاڻ پنهنجي وت ۽ وس آهر ئي ڪم ڪري اسان سگهون ضرور ٿا نه ڳالهائي سگهون ٿا چئي بس ڪجهه سگهون ٿا نٿا ته عذرا ها هي غلط ڪم ڪيو ها آهي ها نه بلڪل باقي هاڻي معشوق ڀاء رياست آهي هاڻي سزا ڏيڻ ان جو يا ڪم ان آهي قانون ۾ وٺي وڃڻ ان جو رياست جو ڪم ڪم آهي اسان انهن کي ٻڌايون پيا ماڻهو ڪڍي ڏيون پيا ڏيون پيا اسان اهو ئي ڪري سگهون ٿا نه ڇو صحيح ته اسان قانون لاڳو ڪندڙ ادارا ڪونهيون ناهيون اسان رياست ڪونهيون اسان عام ماڻهو آهيون جن کي صحيح احساس آهي انسانيت جو اسان صحيح توهان کي ماڻهو ڏنو آهي هاڻي رياست ڇا ٿي ڪري اهو ان تي اڇا ڪوئسچن پر مارڪ ڪافي ٿيندو. اهڙا ادارا هوندا آهن جيڪي چوندا آهن اسان سان گورنمينٽ به سهڪار ڪري ٿي يا گورنمينٽ سطح تي به اسان جي سپورٽ ڪئي ٿي وڃي ته جيئن پوليس جي ٿرو يا وڪيلن جي ٿرو ته توهان سان اڃا اهڙو ناهي نه اڃا في الحال ته ڪونهي ڪو اسان اڇا جون ڳالهيون ٿيون آهن ها ضرور اڇا ڇو ته ٻارڙي پريا ڪماري کان شروعات ڪئي سين مذهب جا متڀيد ختم ڪرڻ لاء ها ته هندو آهي ته اهو تصور ختم ٿئي ته ٻارڙي آهي اهو سوچن ها ماڻهو بس ها ته اسان سان معنيٰ اسان جي معنيٰ جي آء ٽي به جڙي هئي انهن سان ڳالهه ٻولهه به ٿي هئي سنڌ حڪومت به وچ ۾ آئي انهن ڳالهيون ٻولهيون به ڪيون هيون ماڻهن تائين ائين سمجهو پهچي به ويا آهيون پر وچ ۾ ڪڏهن ڪڏهن ٻيا ماڻهو به اچي ويندا آهن جيڪي نه چاهيندا آهن ته ڪو چڱو ڪم ٿي سگهي ٿي سگهي انهن جي ئي وچ ۾ ويٺل ماڻهو هوندا آهن بلڪل ڇو ته هر هنڌ سڀ سٺا ته ڪونهن سٺا ڪونهن هينئر پاڻ جيترا ڀاتي هتي ويٺل آهيون ضروري ڪونهي سڀ سڀ پازيٽو ها سوچيندا هجون پازيٽو سوچيندا انهن ۾ الاهي اهڙا به هوندا جيڪي سوچيندا هوندا ته هي نيگيٽو به آهي ڪجهه ها سو سنڌ حڪومت ڪٿي ڪٿي ساٿ ڏنو به آهي ڪٿي ڪٿي نه به ڏنو آهي پر اسان وري به انهن جي ئي در تي رڙ ڪيون پيا ته ذميوار توهان آهيو توهان جو ڪم آهي هيلپ ڪيو سپورٽ ڪيو. صحيح. صحيح صحيح سو بهرحال ٽائيم به اسان جو لڳ ڀڳ ختم ئي ٿي ويو آهي منهنجي خيال ۾. ڪلاڪ آهي ڇا اهو ئي ختم ئي ڪلاڪ اسان جو آهي آهي ڇا. يار ٽائيم اسان وڌائينداسين پر جڏهن وڌائين هاڻي ها. سو بهرحال سهڻي توهان جي وڏي مهرباني نه پر توهان عذرا آيو. جي مان مان رڪويسٽ ڪندس جي. جيڪي به انتظاميا آهن انهن کي ته ٽائيم وڌايو ڇو ته عذرا ڏاڍو امپروو ڪيو آهي نيوز ڪاسٽر واري سفر کان ميزباني وارو جيڪو سفر آهي نه هن ڏاڍو امپروو ڪيو آهي جنهن کي مان اپريشيئيٽ ڪندس. Thank you آداب عرض سو بهرحال ۽ جيڪو آهي توهان منهنجي لاءِ سفارش ڪئي اها وڏي ڳالهه آهي منهنجي سفارش پهچي چڪي آهي دل اعليٰ سان چيو آهي. ايوانن تائين سو اسان پنهنجو ٽائيم جيڪو آهي وڌائڻ جي ڪوشش ڪنداسين ۽ سڀ چوندا آهن ٽائيم ظاهري ڳالهه آهي ٽائيم هجي 2 ڪلاڪ هجن ته اسان ڪجهه ڳالهائي ڳالهايون اسين ڳالهيون معنيٰ پر جيڪڏهن توهان وٽ رهجي ڪلاڪ آهي نه ٿيون ته توهان مهمان هڪڙو گهرايو هڪڙو ها ته فائدو ٿئي توهان کي ته ان مهمان سان هڪڙي ڀرپور ڪچهري ٿئي. بلڪل سو بهرحال اسان توهان جي ان تي غور ڪنداسين بلڪل سو سهڻي وري هڪڙو دفعو اسپيشلي جيڪو آهي thanks thanks for coming ۽ جيڪو آهي ادا توهان جي وڏي جي جي مهرباني توهان مهرباني آيو ادي توهان جي مهرباني طبيعت ٺيڪ ناهي الله سان الله تعاليٰ توهان کي زندگي ڏي صحت ڏي ۽ مهرباني ائين ئي خوش رهو آخر ۾ جيڪو آهي سانگ ٻڌنداسين سانگ ٻڌا ها سانگ ٻڌنداسين بس دل جاءِ ڪيون اسان سانگ ٻڌنداسين پوءِ جيڪو آهي اسان جي موڪلاڻي آهي ڪونه زندگي رهي ته وري سڀاڻي گڏ هونداسين ڪنهن نئين شخصيت سان يا ڪنهن نئين چهري سان گڏ تيستائين مون کي منهنجي پوري ٽيم کي ڏيندو اجازت الله حافظ باءِ منهنجي طرف سهڻي جي طرفان به ها ۽ ادا جو ڪلام ٻڌنداسين جي. منهنجو خوشيون تو سان ئي تنهنجو قسم ڏيندي ڇڏي هي ڌڙڪڻ دل कजां न कॾहिं पाण खां दूर तूं पल। तुंहिंजे नाम सां दिलि हीअ धड़के थी, आहीं साह में तूं शामिल। ॾींदी छॾे ही धड़कण दिल। तोखे ॾिसां थो महकी पवां थो, गुलड़ा ही दिलि जा टिड़ियो पवन। इश्क जो सीने अंदरि ईअं सागर में जीअं लहरूं हुजनि। तुंहिंजो हुजां मां दुआऊं घुरां थो, मिले अगरि ॿियो जनम। ही मुंहिंजो मुरको ही मुंहिंजो ख़ुशियूं, तोसां ई तुंहिंजो कसम। ॾींदी छॾे ही धड़कण दिल, कजां न कॾहिं पाण खां दूर तूं पल। तुंहिंजे नाम सां दिलि हीअ धड़के थी, आहीं साह